exercice 6, donc écrire un programme qui affiche une matrice carrée unitaire I de dimension n. Parce qu'on bien sûr matrice carrée unitaire I, tout simplement qu'il recette l'identité. L'identité. Ou bien sûr, parce qu'on doit l'identité, bien sûr, on recette une matrice carrée. Bien, tout simplement, on a comme exemple dans le programme d'IANA. Donc, ça on fasse tout ça. Bien, donc, bien sûr, exercice 6. Ok, donc, par exemple, je vais comme un commentaire. Par exemple, on attaque maintenant n égale 5. يعني une matrice carrée ou la bien sûr matrice carrée d'ordre ou la matrice carrée d'ordre 5. OK, يعني bien sûr l'identité d'ordre 5 tout simplement هي كالتالي. تفرق يكون bien sûr 1 0 0 0 0. Bien sûr ici شافقين donc on a bien sûr 0 ici 0 0. donc نحاول نرتب هادشي 0 0 0 bien sûr 0 0 non 1 2 3 4 5. Bien donc bien sûr ici نحاول نرتب هادشي حسن. donc شافقين donc هادشي bien sûr نمسحو. donc bien sûr ici نحيد l'espace كنضيع الوقت بهاد لي بحال هكا غير باش بيان سور تفهموا كيفاش كنقصد بيان سور حيت كاين اللي ما قاريت بيان سور لي ماتريس وداكشي دونك بيان سور نعطيكم يعني لمحه باش تفهموا شنو كنقصد. اوكي بيان دونك لاحظوا معايا مزيان ان في الدياغونال هذا بيان سور دياغونال يعني القطر يكون فيه لي ا وبيان سور ماشي دياغونال تو سا زيرو دونك بيان سور يعني تريونغل سوبيريور تريونغل انفيريور تو سامبلومون كيساوي زيرو متفقين يعني هنا كيكون زيرو يعني عندي زيرو ا في الماتريس تو سامبلومون غير في الدياغونال كيساوي بيان سور كيساوي ا متفقين يعني توت لي زيليمون دون لا دياغونال ايكال ا بيان tout simplement هادشي بيان سور اللي غنخدمو هنا بيان سور فاش كندوي على ماتريس كندوي على طابلو ا دو ديمونسيون. اوكي يعني tout simplement نديكلاري واحد طابلو ا دو ديمونسيون مي قبل خصني نديكلاري بيان سور الديمونسيون ديال هاد الماتريس يعني tout simplement لوردر ديالها. اوكي لوردر كوا باغ اكزومبل نسميه ان. اوكي حيت فريمون هنا شنو نسماو بيان سور ديمونسيون ان بيان سور يعني الديمونسيون بوان فيغيل دونك نديرو بيان سور دو بيان سور نتوما راه فهمتوا علاش كندير هاد دو دونك سي اوت saisir ou la donner la dimension. Okay. Bien, positif bien sûr. Sin. Donc on a bien sûr grande N. Point virgule. Et bien sûr les garanties d'y aller. Donc y. Bien sûr les cas tout simplement quoi? Add N inférieur ou égal à 0. Bien. C'est-à-dire bien sûr il y a une dimension un nombre positif strictement. Bien donc après bien sûr on déclare la matrice. Donc il va bien sûr qu'on déclare la matrice tout simplement un tableau à deux dimensions. Donc par exemple bien sûr غتكون du type int parce que غيكون فيها غير 0 1 يعني int. OK donc bien sûr نسميها par exemple شنو نسميوها هما i ولا u نسميوها i donc نديروا لها حنا u. OK bien sûr première كلشي كيكون لو نومبر ديال لي لين يعني غتكون غروند n وبيان سور كذلك لو نومبر ديال لي كولون غروند n. مي اتونسيون هنا بيان سور في لي طابلو لا وي هي هذيك فغي متفقين. دونك بيان سور في لي طابلو لا ميم مانيير في لي ماتريس غير هنا غنستعملو دو بوكل باش نعمرو هاد الماتريس متفقين يعني كنستعملو دو بوكل. اول بوكل غيكون مختص بلي لين يعني فور بارونتيز انت الانديس اللي غنستعمل اولا الكومبتو غنسميه اي وسوا 0 اي بلس بلس اي انفيريور ا كوا strictement à grande n متفقين. bien et bien sûr les accolades et deuxième for غيكون متعلق بلي كولون يعني for
مي اتونسيون غتبدل لو نون ديال الكونتور. دونك باغ اكزومبل انا نسمي هاد المره جي انت جي reçoit 0 point virgule j plus g inférieur à quoi à grande L aussi parce que le nombre ديال les lignes كيساوي le nombre ديال les colonnes. Bien, donc tout simplement شنو غادي ندير؟ ندير واحد لي زاكولات aussi. دونك غنتيستي الا كان اف، شوف معايا اف الا كان tout simplement i ايغال جي، يعني تو سامبلومون فاش كنقول ايغال جي يعني كندوي على بيان سور على الدياغونال، متفقين؟ ايغال جي تو سامبلومون شنو غادي يكون؟ تو سامبلومون غنقول بان او انديس اي بيان سور هنا انديس جي تو سامبلومون يعني لي زانديس هما اي جي، دونك غنعطيها 1 وبيان سور سينو غتكون بيان سور 0 else يعني else تو سامبلومون اي كوبي هادشي اي بيان سور هنا تكون 0. متفقين؟ صاي دونك هادي بيان سور هي الماتريس. دونك بقى لي الافيشاج لا ميم مانيير فاش درنا دابا الرومبليساج غنافيشي تو سامبلومون يعني غنستعمل دو بوكل اوكي وغنموديفي بيان سور في البلوك دانستركسيون. دونك تو سامبلومون انا بيان سور غنحيد هادشي دونك بيان سور ديريكتومون غنافيشي. متفقين؟ دونك شوفوا معايا عافاكم لافيشاج. نخلي هاد لاكولاد ماشي مشكل. بيان سور هاد لاكولاد هنا حيد هادي. دونك لاحظوا معايا مزيان اول حاجه بيان سور خاصني نديكلاري بيان سور ماتريس كوم سا. متفقين؟ مي اتونسيون شوف معايا خصو افيشي ليا اللين كامل ومن بعد غيدير غوتور على لين. يعني فاش بيان سور غوتور على لين فين غادي تكون؟ واش في هاد البوك اللي كاين لداخل الانتيريور ولا هادي اللي كاين في الاكستيريور؟ بيان سور غوتور على لين خصها تكون في الاكستيريور. دونك تو سامبلومون سي اوت وغندير بيان سور اند لاين برا. متفقين؟ يعني غوتور على لين والداخل تو سامبلومون غنافيشي تو سامبلومون كوا لي زيليمون يعني بكل بساطه هما اي كوتي الثانيه جي. متفقين؟ بيان سور مي سي اوت بيان سور غنافيشي بسي اوت متفقين؟ بيان مي غندير بيان سور واحد طابيلاسيون يعني واحد ليسباس اوكي ولا تو سامبلومون ندير واحد كومسا ندير ليسباس يعني غير بي لي غيومي اولا ندير اونتي سلاش تي اللي بغيت كومسا ولا ليسباس بيان سور بي عادي. متفقين؟ اللي بغيت ندير غير ليسباس عادي. متفقين؟ اي بيان سور بوين فيغيل. بيان دونك دابا ليكزيكسيون باغ اكزومبل نعطيه هو 10 ديمونسيون ايكال 10 باغ اكزومبل ولا نجربو نعطيه باغ اكزومبل حاجه نيجاتيف باش نشوفو شنو غيوقع. مواليد ما غيبغيش ما نعطيه 10 غيبغي وغيافيشي لي الماتريس. دونك تمنى تكونوا فهمتوا معايا. لاحظتوا معايا في الدياغونال كيكون 1 وبيان سور لي زوطخ زيليمون كيكونوا لي 0. متفقين؟ نقدر ناخذ شويه من ليسباس ايستي نعطي غير اسباس واحد. باغ اكزومبل غندير بيان سور هاد المره نعطي 8 باغ اكزومبل 8. دونك تري بيان دونك لاحظتوا معايا لا ماتريس unitaire او لا ماتريس ايدونتيتي دو لوردر 8. متفقين؟ ياك نتمنى تكونوا فهمتوا معايا.